ویندا کیوں نہیں؟ جے توں پار نہیں ویندا تے سردار تیکوں مار گھتیسے، تے تیکوں کجھ تھی ڳیا تے میں مر ویساں۔ توں پار ویسیں، زندہ تے رہسیں۔ کݙیں تے ملاپ تھیسی۔ اڄ ٻہوں پریشان ٻیٹھیں۔ روہی، تیکوں تاں پتہ ہے میں اتے الزام لڳے کہ میں اپݨی بھرڄائی نال، کیا روہی، میں ایویں کر سڳداں بھلا؟ دلبر، میکوں تیں اتے آپ توں وی زیادہ اعتماد ہے۔ توں اپݨی جان تاں ݙے سڳدیں، پر ایجھا غلط کم نہیں کر سڳدا۔ ول میݙے نال ایویں کیوں تھیا؟ کیوں میں اتے الزام لڳا؟ آخر کیڑھے گناہ دی سزا ملدی پئی ہے میکوں؟ ݙیکھ دلبر، تیݙا دل تاں صاف ہے نا، ول توں ایویں کیوں پریشان تھیندا پئیں؟ توں لوکیں دی پرواہ نہ کر، میں تیݙے نال ہاں۔ توں چھوڑ ساریں کوں۔ اکھیندی ہے ساریں کوں چھوڑ ݙے۔ کیا کیا چھوڑاں؟ بھرا اکھیندے وسیب چھوڑ ݙے۔ روہی دی ماء اکھیندی ہے روہی کوں چھوڑ ݙے۔ روہی اکھیندی ہے ساریں کوں چھوڑ ݙے۔ کل کوں کوئی اکھیسی دنیا ہی چھوڑ ݙے۔ روہی، توں ہک احسان کر میں اتے، توں میکوں حالی کلہا چھوڑ ݙے۔ دلبر، ہیندے وچ میݙا کیا قصور ہے؟ توں میݙے نال ایویں کیوں کریندا پئیں؟ کہیں دا کوئی قصور کینی۔ توں ونڄ حالی، ونڄ۔